بسم الله الرحمن الرحيم وبه نستعين والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان ودعا بدعوتهم إلى يوم الدين. اما بعد، حضرات اساتذہ کرام اور میرے بھائیوں اور بچوں، اب باقاعدہ اس نویں انعامی مسابقہ قرآن کا یہ تقسیم انعامات کا جلسہ ہے، اور اس جلسے کی شروعات اور اس کا افتتاح قرآن پاک کی تلاوت سے ہوگا. ابھی انشاءاللہ بہت جلد ہمارے درمیان ہم سب کے مخدوم حضرت محتمم صاحب دامت برکاتہم بھی تشریف لانے والے ہیں. اس سے قبل کہ میں جلسے کے افتتاح کے لیے تلاوت کا اعلان کروں، میں درخواست کرتا ہوں استاذ محترم جناب قاری محمد ریاض صاحب دامت برکاتہم سے کہ وہ آگے کی کرسی پر تشریف لے آئیں. اسی طرح اس مسابقہ قرآن کے روح رواں جناب بھائی قاری خورشید عالم صاحب سے بھی درخواست کرتا ہوں کہ وہ بھی آگے کی کرسی پر تشریف فرما ہوں. اسی طرح شعبہ حفظ کے صدر، دارالعلوم ندوۃ العلماء کے شعبہ حفظ کے صدر جناب قاری فضل الرحمان صاحب سے بھی درخواست کرتا ہوں کہ وہ آگے کرسی پر تشریف فرما ہوں. اب میں اس مبارک جلسے کی شروعات کے لیے اور اس کے آغاز کے لیے اپنے استاذ محترم اور دارالعلوم ندوۃ العلماء کے شعبہ قرأت کے صدر استاذ گرامی جناب قاری محمد ریاض صاحب حفظہ اللہ سے درخواست کرتا ہوں کہ وہ تلاوت کلام پاک سے اس مبارک محفل کا آغاز فرمائیں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وقال الذين كفروا ربنا أرنا الذين أضلانا من الجن والإنس نجعلهما تحت أقدامنا ليكونا من الأسفلين. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل
تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون إن الذين قالوا ربنا الله إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم بسم الله الرحمن
الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العظيم. ما شاء الله تبارك الله.